face the Qibla. We place our right hand over the left and rest them on our chest. We place 3 fingers on the wrist, the thumb and the small finger wrap around the wrist. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. Now while standing we read Surah Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.